بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد، فنواصل درسنا في هذا الكتاب تفسير سورة التوبة. أعوذ بالله من الشيطان الرجيم. كالذين من قبلكم كانوا أشد منكم قوة وأكثر أموالا وأولادا فاستمتعتم بخلاقكم كما استمتع الذين من قبلكم بخلاقهم وخضتم كالذي خاضوا أولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة وأولئك هم الخاسرون. ألم يأتهم نبأ الذين من قبلهم قوم نوح وعاد وثمود وقوم إبراهيم وأصحاب مدين والمؤتفكات أتتهم رسلهم بالبينات فما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون. والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر ويقيمون الصلاة ويؤتون الزكاة ويطيعون الله ورسوله أولئك سيرحمهم الله إن الله عزيز حكيم. وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ومساكن طيبة في جنات عدن ورضوان من الله أكبر ذلك هو الفوز العظيم. يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم ومأواهم جهنم وبئس المصير. يحلفون بالله ما قالوا ولقد قالوا كلمة الكفر وكفروا بعد إسلامهم وهموا بما لم ينالوا وما نقموا إلا أن أغناهم الله ورسوله من فضله فإن يتوبوا يك خيرا لهم وإن يتولوا يعذبهم الله عذابا أليما في الدنيا والآخرة وما لهم في الأرض من ولي ولا نصير. فمنهم من عاهد الله لئن آتانا من فضله لنصدقن ولنكونن من الصالحين فلما آتاهم من فضله بخلوا به وتولوا وهم معرضون فأعقبهم نفاقا في قلوبهم إلى يوم يلقونه بما أخلفوا الله ما وعدوه وبما كانوا يكذبون. ألم يعلموا أن الله يعلم سرهم ونجواهم وأن الله علام الغيوب. قال الله تبارك وتعالى كالذين من قبلكم مثل منافقات أصرفوا الله سبحانه وتعالى عهن خطاب موجه إلى المنافقين. كالذين موضع الكاف النصب عند بعد المعربين فعلتم كفعل الذين من قبلكم كأنت بستفيت እንዳሉ ሰዎች አይነት ስራ ሰራችሁ። ካፊቱ بمعنى مثل هنا محل نصب ነው ካል ወይ ካፉ رفع ነው ከተባለ አንቱም كالذين من قبلكم በተጣለ مبتدا خبر ለተወይ ካፊቱ ስም بمعنى مثل هنا እንደነዛ ናችሁ من قبلكم ከናንተ በስተፊት እንደነበሩት ካኑ የነበሩ አሸደ ሚንኩም ቁወተን ከኃይል በኩል ከናንተ በጣም የበረቱ እንደነበሩ ሰዎች አይነት ስራ ሰራችሁ ወይ እናንተ እንደነሱ ናችሁ። ወአክثر በጣም የበዙ የነበሩ አምዋለን ከንብረቶች በኩልና ወአውላዳ ከልጆችም በኩል ይፈስራቸዋል ወደፊት አለም የቲህም በሚለው እንግዲህ ነዓድ እነ ተሙድ ومعطف عليهما እንደነዛ አይነት ስራ ሰራችሁ እነሱም ሩሱሎችን አስተባብለው
ባጢል ውስጥ ይሰምጡ ነበር እናንተም ይሄን በማድረጋችሁ ሙሐመድን አስተባብላችሁ አለይሂ ሰላቱ ወሰላም ኩና ነኹዱ ወነልዓብ በማለታችሁ የነሱን አይነት ድርጊት ፈጸማችሁ ወይ የነሱ አይነቶች ናችሁ በማለት እንዲነግሯቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህ ወህይ ያወረደባቸው ፈስተምታዑ ተጣቀሙ እነዛ ትውልዶች ቢኸላቂሂም ቢነሲቢሂም ወሐظሂም በድርሻ በጣ በፈንታ በድርሻቸው ተጣቀሙ ፈስተምታዕቱም ቢኸላቂኩም እናንተም በድርሻ በጣችሁ ተጣቀማችሁ እንግዲህ ሐሳባችሁ ይኸው ዱንያ ብቻ ስለሆነ ከመስተምተዐ الذين من قبلكم ከናንተ በስተፊት የነበሩ ትውልዶች እንደተጣቀሙ ሁሉ ቢኸላቂሂም በድርሻ በፈንታቸው ወኹቱም ከለዚ ኻዱ ወኹቱም ሰመጣችሁ ሰጠማችሁ የሚሉም ይኖራሉ ለሙሻሃተ ፍልስጢላህ እንግዲህ ሰመጠ ነው የምንለው ሰጠመ የሚሉም ይኖራሉ አስሉ ያ ሸባብ ኸውድ ማለት ውሃ ውስጥ መግባት ማለት ከሱ ተይዞ ነው ባጢል ላይ ሲሰምጥ ሰውየው ኻዶ የሚባለው ወላ ይስተዕመል ኢላ ፊል ባጢል በሐቅ ለሚ አወራ ሰው ምን አይባልም ኻዶ አይባልም ይላል ስለዚህ እነሱ እንደሰመጡ ሁሉ እናንተም ሰመጣችሁ በባጢል እንግዲህ ከለዚ እንዴት ይሁን የሚመስለው እኮ ከለዚና ኻዱ ነበር ግን አያው ምንድነው የሚለው ከለዚ ኻዱ አንዳንዶች እንግዲህ ኑኑ ተጥሎ ነው الذي في هذا الموضع بمعنى الذي ነው ይላሉ ግልጽ ነው يا شباب موصول اسمي አርገውት على الاصل موصول اسمي ነው ከለዚና ኻዱ ማለት ነው እንደነዛ እንደሰመጡት ሰዎች በባጢል እናንተም ሰመጣችሁ አይ አይደለም الذي ያው መፍረዱ ነው بصوره الاسم ቢሆን موصول حرف ነው የሚለዋል واضح يا شباب ካፊቱ ጃራናት الذي እንደነለው እንደነአን موصول ምንድነው موصول حرف ነው خاضم ሚለው ሲላው ነው አይዳ ያስፈልገው موصول حرف ከሆነ وخذتم كخوضهم ማለት ነው እንግዲህ አምስት موصول حرفዮች እኮ አሉ ብለናል ከዛ መሃል ማንንም ይቆጥሩ አሉ الذين የሚቆጥሩ አሉ እቺን አያ ደሊል ያረጋሉ موصول اسم ቢሆን እንደዛ አይሆንም ተርኪቡ ምንድን ነበር የሚባለው ሊሉን ኑኑ ይመጣ ነበር እንግዲህ ሁሉም متعارض ካልሆነ አንድ አያ على اكثر من معنى ከመራ ምን እናረጋለን ነው القاعده ሚከለከል የለም በሁሉም ላይ እንፈስራዋል اولئك النزه حبطت اعمالهم ስራዎቻቸው ታበሱ ተበላሹባቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala في الدنيا በዱንያም والآخرة በአኺራም ስራዎቻቸው ተበላሹባቸው واولئك النزه هم الخاسرون ከሳሪ ጠፊዎች ማለት እነሱ ናቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይነግረናል ስለዚህ እናንተም የነሱን ፈለግ ስለተከተላችሁ ውጤታችሁ የነሱ ውጤት ነው በማለት ሙናፊቆችን አላህ Subhanahu Wa Ta'ala ይነግራቸዋል ለነብያችን ብለዋል ለተርከቡና ሰነነ من كان قبلكم حذو القذة بالقذة وفي رواية شبرا بشبر وذراعا بذراع حتى لو دخلوا جحر ضب في بعض الروايات خريب لدخلتموه فارس والروم تبالوا وفي رواية اليهود والنصارى يا رسول الله فمن القوم قالوا نبيات صلى الله عليه وسلم النفس قالوا እና እነሱን ተሸቡህ ማድረግ መራቅና መጠንቀቅ ያስፈልገናል ቀጥላላሁንም ዓለም ያቲህም ለመሆኑ አልመጣቸውም ወይ መጥቷቸዋል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala نبأ الذين የነዛ ሰዎች ወሬ ቂሷ ታሪክ من قبلهم ከነሱ በስተፊት የነበሩ ሰዎች ታሪክ ለሙናፊቆች አልደረሳቸውም ወይ ደርሷቸዋል ነው الذين ሲፈስር قوم نوح የኑህ ሰዎች ወሬ አልደረሳቸውም
ኑህን አስተባብለው በጡፋን እንዳጠፋናቸው አልደረሳቸውም ወይ? ደርሷቸዋል። ይጠንቀቁ ነው። ረሱላችንን አስተባብለው عذاب እናመጣባቸዋለን። ወዓድን የዓድ ቂሷም አልመጣቸውም ወይ? እንግዲህ አለዚን እየፈሰረ ነው ብለናል። አለዚነ መጅሩር ነው መሐሉ ሙዳፍ ኢለይህ ስለሆነ መጅሩር። ስለዚህ ነበኡ ቀውሚ ኑሕን ወነበኡ ዓድን እንደማለት ነው። የዓድም ቂሷ አልመጣቸውም ወይ? ዓድ ሁም ቀውሙ ሁድ። እንግዲህ አዕራፍ ላይ አቅረብ መርጂዕ እዛ ላይ ያሳልፈናል ቂሷውን። አላሁ ስብሓነሁ ወተዓላ ሁድን አስተባብለው ዓዶች ማአነሁም አሸዱ ቁዋ መሆናቸው ጋር አህለከሁም ቢሪሕን ሰርሰሪን ዓቲያ እሷ አልመጣቸውም ወይ? ወተሙደ የተሙድ ታሪክ አልመጣቸውም ወይ? ወሁም ቀውሙ ነቢይላሂ ሷሊሒን ዓለይሂ ሰላም እነሱንም አላህ በረጅፋ ማጥፋቱ እሱ ቂሷ አልመጣቸውም ወይ? ወቀውሚ ኢብራሂማ የኢብራሂም ሰዎች አረዳዎች ቂሷ አልመጣቸውም ወይ? መጥቷቸዋል። ወአስሓቢ መድየነ መድየን የሚባል ደግሞ ባለቤቶች ይሄ ቀውሙ ነቢይላሂ ወኢላ መድየነ አኻሁም የሹዓይብ ሰዎች አኸዘሁም ዐዛቡ የውም ዙላ ወልሙእተፊካቲ የሙእተፊካቶችም ታሪክ አልመጣቸውም ወይ? መጥቷቸዋል። እንግዲህ የመደፋት ባለቤት ይሉናል ሲፈስሩ ወልሙእተፊካት በአረበኛው አልሙንቀሊበቲ ቢህም አርዱሁም ነው እኮ የሚለው አላህ ሱብሓነሁ ወተዓላ ጀዐልና ዐለይሃ ሳፊለሃ ወሁም ቀውሙ ነቢይላሂ ሉጥ ዐለይሂ ሰላም። አንዳንዶቹ የመደፋት ባለቤት ይላሉ፣ አንዳንዶቹ ወልሙእተፊካት የመጎልሸሽ ባለቤት ማናው ሙተቃሪብ ነው። አጀባ መጎልሸሽ ማለት ኻዊየቱን ዐላ ዑሩሺሃ የላው ወደ ታች የታቹ ወደ ላይ የተገለበጠች። እንግዲህ ሰላት ቁራ ስለሆኑ ነው የተጀማው ይላሉ። ነብዩላህ ሉጥ ሰዎች የሚኖሩት ስንት መንደር ነው? 3 መንደር ስለሆነ المؤتفكات على الزكاة ذات أواخر النجم والمؤتفكة أهوى بإفرار نوم يامتاو زي يتجمع بأت مكنايات 3 قراص لهونو نو አተትሁም የመጣቻቸው የሆነች ሩሱሉሁም መላእክተኞቻቸው ቢልበይናቲ እንግዲህ አተትሁምን ቀውም ኑሕን ካለው ጀምሮ ለተዘከሩት ከሆነ ኢሽካል የለው ብዙ ስለሆኑ አንዳንዶቹ አልሙተፊካት ወዳለው ብቻ ነው የሚመለሰው። ሩሱሉሁም እንደተባለ ሉጥ ብቻ አይደለም የመጣቸው ለሚለው ሉጥ የላኳቸው ሩሱሉ ረሱልላህ አሉ። ስለዚህ አተትሁም ማለት አልሙተፊካት ነው። ሩሱሉሁም ማለት ረሱላቸው ሉጥ እንኳን ቢሆን ሉጥ ምን ያሏቸው ሰዎች አሉ ነው የምንለው። የላኳቸው ስላሉ ሊአቅረብ መዝኩር ነው ضميሩን ምን መልሰው ብለን ለሙተፊካት እንኳን ብናረግ መጀማዓቸው ላይ ቅድም ያልነውን መልስ እንዳመጣን ሁሉ ሩሱሎችም መጀማዓ ላይ መልሱ የነው ይላሉ ኢማሙ المفسرين وشيخهم። ሩሱሎቻቸው የመጧቸው የሆኑ بالبينات በተአምሮች بالمعجزات بالبينات بالحجج الواضحات المبينات حقم በሚያብራሩ ማስረጃዎች መተው እንግዲህ አስተባበሉ አጠፋናቸው። ይሄ ቂሷ አልደረሳቸውም ወይና ነረሱላችንን ሙሐመድን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሚያስተባብሉት በሐቅ የሚሰጥሙት ይሄ አልደረሳቸው ሆኖ ነው ወይ? ደርሷቸው አላመፀኞች ሆነው ነው እንጂ فما كان الله ليظلمهم الله سبحانه وتعالى مبدلاቸው አይደለም ولكن كانوا انفسهم يظلمون ነገር ግን እነሱ ነፍሶቻቸውን በዳዮች ሆኑ እንጂ አላህን ትእዛዝ በመጣስ ከለከለውን በመዳፈር ነፍሶቻቸውን ይظልማሉ እንጂ አላሁ سبحانه وتعالى ያለ ظلم ያለ በደል በማጥፋት አልዘለማቸውም። والمؤمنون ወንድ ሙእሚኖች ይላል አላሁ سبحانه وتعالى والمؤمنات የሴት አማኞችም بعضهم أولياء بعض ከፊላቸው የከፊላቸው ወዳጆችና ረዳቶች ናቸው።
እንግዲህ المنافقون والمنافقات بعضهم من بعض على الزاله አውሊያ አላለም እዚህ ላይ ያለው እንግዲህ አውሊያ በዚህ ላይ ያቸው እነዚህ ነው መሆን ያለበት ወንድ አማኞችም ሴቶች አማኞችም ከፊላቸው የከፊላቸው ወዳጅና ረዳት ነው እንግዲህ ቁጥሩንም ማብዛት መረዳዳት መወዳደድ ያለበት ሙእሚን ጋር ነው እንጂ ሙእሚን ካፊር ጋር ሙእሚን ሙናፊቅ ጋር አላቃ የለው ያእምሩና ቢልማዕሩፍ ዛላይ እንዳልነው እንግዲህ ተዛዘዛሉ ብለው ይፈስራሉ ሙሻረካ المهم ሲጋው አይመራ በመልካም ያዛሉ ወየንሃውና ዐኒል ሙንከር ከመጥፎ ደግሞ ይከለክላሉ ይከለካከላሉ ብለውም የሚፈስሩ ይኖራሉ ዛላይ ብለናል ካኑ ላ የተናሃውና عن منكر ላይ አይከለካከሉም ነበር ብለናል ሙሻረካ ስለሆነ ሲጋው እዚህ ላይ ስላልሆነ እንግዲህ የሚቀበላቸውን የሚሰማቸውን ወይ የሚሰማናል ካሉ በማዕሩፍ ያዛሉ ሙእሚኖችም ሙእሚናቶችም ማዕሩፍ ማለት بالإيمان بالله ورسوله وبما جاء به رسول الله صلى الله عليه وسلم በማመን በአላህ በማመን በመላእክተኛው በማመን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይዘው የመጡት እንዲል ተቀብለን እንማን እየተባባሉ ይተዛዘዛሉ ከሽርክና ከክፍረት ከማዓሲ ደግሞ ይከለክላሉ ويقيمون الصلاة صلاة استكاكلوا يقومالو ويؤتون الزكاة زكانم يسطعلو وحق طبقوا لمستحق ويطيعون الله ورسوله اللهننا بلوم ملاكتنياون دغمو يتاززالو اولئك النزه سيرحمهم الله ሳያዝንላቸው ሳይመራቸው አይቀርም ያዝንላቸዋል እንግዲህ የሲነ التنفيس وكذلك سوف التنفيس في كتاب الله لا تنفيس መሆኗ ጋር ምንን ትመራለ ይላል ተአኪር ስለምትመራ አይቀር የነውና ان الله سبحانه وتعالى عزيز حيالنا حكيم ለሚገባ ፈራጅ ጠበበኛ የሆነ ጌታ ነው وعد الله المؤمنين وندامانيوچين الله قال ገባላቸው ረጋ ገባ ይላሉ والمؤمنات ሴታማኞችንም ጀናትን ጀነት ቃል ገብቶላቸዋል ሁለት ይሰራል እንግዲህ وعد المؤمنين مفعول اول ነው الله فاعل جنات مفعول ثاني منصوب بالكسره نيابه عن الضم عن الفتحه لانه جمع مؤنث سالم ጀነቶችን ቃል ገብቶላቸዋል ተጅሪ من تحتها الانهار ከነዛ ጀናት ህንጻና ዛፎች ስር ጅረቶች የሚፈሱባቸው የሆኑ አንሃሮች እንግዲህ ሱረት القتال ብዙ ጊዜ ጠቅሰናል እዛ ላይ የተዘከሩ አንሃሮች خالدين فيها እነዛ ጀናቶች ውስጥ ዘውታሪ ሲሆኑ አበደን ነው ቢላ ኒሃያ ومساكن طيبة ደግ የሆኑ ውብ የሆኑ መኖሪያዎችንም ቃል ገብቶላቸዋል في جنات عدن እመዘውተሪያ ጀናቶች ውስጥ العدن الإقامة تذكرون يا شباب ይሄ ማዕድን የተባለው لإقامته في الأرض جنات عدن ማለት جنات إقامة لا يبغون عنها حولا تنقل حول አይፈልጉም أصحاب الجنة ከቦታቸው ስለዚህ እንግዲህ ጀናት تجري من تحتها الأنهار جنات በአጠቃላይ ነው ይሄው መሳኪን طيبة ደግሞ እያንዳንዳቸው ምንድነው የመስከን ጀምዕ እኮ ነው መሳኪን ላንተም መስከን አለ من أهل الجنة ከሆንክ ለኔም ለዛ ውብ የሆኑ መኖሪያዎች ቃል ገብቶላቸዋል መዘውተሪያ ጀነቶች ውስጥ ورضوان ودتا ደግሞ ሙብተዳ ነው من الله ከአላህ የሆነ ውደታ አክበሩ አሁን ከተዘከሩ ነገሮች በአጠቃላይ የላቀ የከበደ ነው አለ አላህ Subhanahu Wa Ta'ala ይሄ ሙብተዳና ኸበር ዲ ጀነት ቃል ገብቶላቸዋል እዛ የጀነት ውስጥም ውብ የሆኑ መኖሪያዎች ቃል ገብቶላቸዋል
ከዛ በላይ ደግሞ ከአላህ የሆነ ሪድዋን አክበር ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala አክበር ኒዓም الجنة رضوان من الله في الحديث في الصحيح اللي بلنا ብዙ ጊዜ ዘክሬው ይሆናል من حديث جابر بن عبد الله الأنصاري رضي الله عنهما في صحيح مسلم ይጠራሉ أصحاب الجنة እኔ ቃል የገባሁላችሁ ነገር አለ እሱን ልፈጽምላችሁ ፈልጋለሁ أصحاب الجنة እንግዲህ ምን ይላሉ ألم تدخلنا الجنة ألم تبيض وجوهنا ألم تعمل لنا كذا وكذا وكذا ከዛ በኋላ أحل عليكم رضواني فلا أسخط عليكم أبدا ይባላሉ ስለዚህ رضوان من الله أكبر ذلك هو الفوز العظيم የላቀ ማገኘት መገጠም ማለት ይሄንን ደረጃ رضوان من الله ማገኘት ነው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይነግረናል ስለዚህ የሙናፊቆችን ተናግሩ የኩፋሮችን እንግዲህ የሙእሚኖችን ይናገራል ቁርአን እኮ መሳኒ ነው ብለን ወይ بالعكس የሙእሚኖችን ቀድሞ ከተናገረ የነዛንም መሲር ይናገራል ያ አዩሃ ነብዩ አንተ ነብይ ሆይ ጃሂድል ኩፋራ ካዳኖችን ታገላቸው እንግዲህ بالسيف والسنان ነው والمنافقين ሙናፊቅ አስመሳዮችንም ታገላቸው እነሱን ደግሞ بالبيان بالحج والبرهان ለዛ ነው እንግዲህ እዚች አያት ላይ ብቻ ኩፋርና ሙናፊቆች በአንድ ተዘክረው ኩፋሮች የቀደሙት ምን ላይ ነው ብለና እዚች አያ እቺ ራሷ አያ ደግሞ የታለች ተህሪም ላይ ያለ ራሷ እንግዲህ ያው አያቶቹ ሁለት ነው የሚባሉት على كل ማዕናቸው ሁክማቸው አንድ ስለሆነ አንድ አያ ላይ ብቻ ነው የሚሉ አሉ ሁለት አያ ላይ እንላለን እና ኩፋሮችን ታገል በሰይፍ በሊሳን በሁሉም ነው እንግዲህ ጃሂዱል ሙሽሪኪና ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዳሉት بأيديكم وأموالكم وألسنتكم أو كما قال النبي صلى الله عليه وسلم كفار يا شباب بسلاحم بملاسم بحجة بجنزبم مجاهدة يتدرجال أما المنافقون ما لم يظهر منهم الكفر البواح بحجان الناس مقارعة يتدرجوت صريح وانا كفر كاسعي وكفار استقبوا كفار عندما يتدرجال مسلمات استطاعة كاللاج واغلظ عليهم بالناس لا أتنكر باتشو እንግዲህ يا شباب غلظة የሚያስፈልግበት ቦታ ሊን አያስፈልግም ሊን የሚያስፈልግበት ቦታ ደግሞ ምን አያስፈልግም غلظة አያስፈልግም ሕክማ ሐኪም ለመሆን ከፈለክ እነዚህ እንግዲህ የሚያስፈልጋቸው غلظة ስለሆነ ጠንከር አርግባቸው ومأواهم جهنم መዘውተሪያቸው جهنم ናት وبئس المصير መመለሻ መኖሪያቸው በጣም ከፋች ይላል አላህ Subhanahu Wa Ta'ala المخصوص بالذم وبئس المصير هي وبئس المصير جهنم እንደዛ ነው የሚሆን ያ المصير لبئس فاعل ስለሚሆን يحلفون بالله بالله يملالوا على الله سبحانه وتعالى ما قالوا እንዳላሉ ይመላሉ እንግዲህ አላልንም ብለው ይመላሉ بالله ولقد قالوا كلمة الكفر የክደትን ቃላት ያሉ ሲሆኑ ብለው ሲያበቃ ነገሩ ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲደርስ እንዳላሉ ይመላሉ وكفروا بعد اسلامهم ከስልምናቸው በኋላ ከሰለሙ በኋላ ካዱ وهم አሰቡ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala بما لم ينالوا በማያገኙት ማረግ የማይችሉት ነገር አሰቡ وما نقموا التلم إلى الله سبحانه وتعالى إلا أن أغناهم الله ورسوله من فضله الله نبلهم رسوله الله كترفاتو النسون مابقاقاتو ننجي لا يتألوت نقر يلهم قد فقراءوش نبروا الله مابقاقاتشو يتألوت الله مابقاقاتو ناو رسولهم مابقاقاتاتشو بهدية تسطواتشو ብዙ ብር ተቀበለው ነበር ብለናል في بعد السنن حديث ترمذي تقسنا لقنا አሳልፈናል
ومن تفسير سورة التوبة ما يثنو ترمذينا ليلوچንም كتاب فإن يتوبوا بملسوا كنفاقاቸው يكو خيرا لهم ይሄ መመለሳቸው ለነሱ በጎ ይሆንላቸዋል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ሙናፊቆችን እንኳን ሳይቀር እኮ ምን ያረገ ነው ፍታሁ ለሁም ባበተው ከድርጊታቸው ከተተበቱ በጎ ይሆንላቸዋል ቺየኩ እንግዲህ ብዙ ተነጋግረናል ومن مضارع اللي كان منجزم يحذف نون وهو حذف ملتزم شرط بايون على ولنا مضارع مهون عند شرط ነው مجزوم مهون عند شرط ነው عدم التقاء الساكنين اسم شرط ነው عدم الاتصال بضمير النسب او كذا ምንድነው ወደ አራት ሸርጥ ሆናል ሆነ እሱ ከተሟላ ተካነ ሙዳሪዕ ኑኑ ምን ይሆናል ይጣላል ጀዋዘን ማለት ነው እንግዲህ ቁርአን ላይ ዝራ አምጥተህ ልትቀራ አትችልም የተቀራው ምን ተደርጎ ነው ይያልን ነው ተጥሎ ነው ولا تحزن عليهم ولا تكو في ضيق مما يمكرون آخر النحل يلم جزء آيات في النحل أهون يقرأهت زادقمو في سورة النمل آية كاملانة ولا تحزن عليهم ولا تكن الزالي من يتوالد نون يتوالد ريه ممروا عند آية لا يمودك ليلا آية لا يممتات جوازني مرا نونو متالو جائزنو يسيب بالقين نونو متاچበት ቦታ ላይ ቂራአ ካልሰበተ ኑኑን መጣል አልመጣችበት ቦታ ላይ ማምጣት ትችላል ማለት አይደለም القرآن متبع ቁርአን እንዴት ጻፈ ምንድነው የሚደረገው ይቀራል ግን ሁክሙ طيب ስለዚህ ቢተብቱ መተበታቸው ለነሱ በጎ ይሆናል ወይ የተወለው ቢያፈነግጡ ዘወር ብለው በዛው በንፋቃቸው ላይ ቢቀጥሉ يعذبهم الله عذابا أليما في الدنيا والآخرة الله سكاكا سمامي هنا قطعت يقطعچوال بالدنيا بآخرة يا آخرة እንግዲህ في الدرك الأسفل من النار ነው ዱንያም ላይ ሐማላቸው يحسبون كل صيحة عليه ما في كل نزال والله سلام نور አይኖር ቀጭ ባለ ቁጥር يحسبون كل صيحة عليه هم العدو فاحذره وما لهم في الأرض لن نسب مريت يلاچوم إلى الله سبحانه وتعالى من ولي يلاچوم አጋዥ ولا نصير رداتم يلاچوم እንግዲህ ነሲር ብቻውን ወልይ ብቻውን ከመጣ ይካተታል አንዱ ውስጥ ይገባል ብለናል በአንድ ከመጡ ደግሞ ወልይ ማለት መስለሃ የሚያመጣላቸው ነሲር ማለት መፍሰዳ የሚከላከልላቸው አጋዥ የላቸው እንግዲህ ታላህ ተخلي ያረጉ ተخلى الله عنهم እነሱን የሚያግዛቸው የለም በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይነግረናል እንግዲህ አስባብ النزول የሚባል ይሄ አያ በማን ሰበብ ነው የወረደው የተባለውስ ምን አባባል ተብሎ ነው ያሰቡትስ የማያገኙትን ነገር አሰቡ የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala ምን አስበው ነው አሁን ባልናቸው ነገሮች ላይ ይለያያሉ ሙፈሲሮች እንግዲህ እንደ ዑሙሙ አያው ሙጥለቅ ሆኖ ነው የመጣው ምን እናረጋለን ነው የሚሉት المفسر الشيخ المفسرين በዛው ላይ ይሄዳሉ ዑሙመን ያሉት እንግዲህ يحلفون بالله ما قالوا جلاس بن سويد بن الصامت الأنصاري رضي الله عنه በሱ ምክንያት ነው የወረደችው የሚሏል እሱ እንግዲህ لئن كان ما يقول محمد حقا لا نحن شر من الحمير عليه بالا محمد የሚለው حق ሆኖ እኛ خلفناው ከሆነ ምን አለ لا نحن شر من الحمير ይሄ እንግዲህ ኩፍር ነው ያነው ተክذيب للنبي صلى الله عليه وسلم وكفروا السنه ያንን ብሎ ነው እና የሚስቱ ልጅ ነበር ይባላል ሙስዓብ የሚባል ያዱ والله እኔ አሁን ይሄንን ባልሰማ ጥሩ ነበር ሰማሁ ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሳልናገር ከቀረው ባጢልም ተቅዲር ያረኩ ስለሆነ መቅሰፍት ከሰማይ መጥቶ ይገለኛል ብዬ ስለምፈራ እንግዲህ ኩን አላ በይነቲ ምን አምሪክ እናገራለሁ ወስጃለሁ ተተናገርክ ደግሞ ገላሃለሁ አለው እሱን ልጅዮ ሄዶ ተናገረ እንግዲህ አሙ በማንም ይላሉ የሚስት ልጅ ገላሃለሁ ማለቱ ነው አልቻለም መግደል
ያለውም ይሄንን ነው ብለው ጁላስ ነው ፈይነቱ ያለው ሲቀራበት እንግዲህ استثنى ربي ጌታዬ ፈይነቱ ያለ استثناء አውጥቷል ብሎ ተወብቶ ሐሱነ እስላሙሁ ይላል ጁላስ ኢብኑ ሱወይድ ኢብኑ ሳሚት ከሷሃቦች ነው በሱ ምክንያት ነው ይላሉ ሌሎቹ ቢራስ المنافقين በሱ ሰበብ ነው ይሄ አብዱላህ ኢብኑ ኡበይን ኢብኑ ሰሉላ በሱ ምክንያት ነው ሲራው ላይም ብለናል እንግዲህ ሆነ غزوة ላይ ወጥተው ውሃ ላይ ተጣሉ ሁለት ሰዎች አንደኛው ወደ አንሷሮች ይጠጋል አንደኛው ወደ ሙሃጅሮች ይጠጋል እዛ ላይ እንግዲህ አልግባባ ብለው በውሃ መቅዳት ላይ ያ ሙሃጅሪዩ አንሷሪዩን ምን አረገው በካልቻለው ቂሷም ሳቢት ነው እዛ ላይ እንግዲህ ለብኑ ኡበይ ቂሷ ሲደርሰው አረጓት ወይ አወፈዓሉሃ አለ ما مثلنا ومثلهم إلا كما قال الأول سمن كلبك يأكلك علنا لئن رجعنا إلى المدينة ليخرجن الأعز منها الأذل إذا الصحيح لنا إهن أبابال زيد بن أرقم يتسنى من صغار الصحابة سمو وصلوا لنبياتنا صلى الله عليه وسلم تناقر አሁን ሲጠራ እንግዲህ ቅድም ጁላስ ነው በተባለውም ሲመጣ ምን ብሎ ስምድድ አድርጎ አላልኩም ብሎ ማል ይሄውን ያልነው ነው ከተባለም እሱም ምን አለ ማል አላልኩም ብሎ ማለ እንግዲህ ሰዎችም ያው ትላልቅ ስለነበሩ እነዛ ይሄ ህፃን ነው አሰማም ላይ ችግር ይኖርበት ይሆናል ሲባል ይሄ ዘይድ ኢብኑ አርቀም በጣም አተከዙ ትንሽ እኮ ናቸው በዛ ሰዓት ልጅ በሳቸው አስታኮ እንግዲህ ማን ወረደ ያሸበ ያልሙናፊቁን 11 አንቀጽና ስንትና ያሸበ እሷ ስትወርድ መተው አስጠርተው ይሄ ዘይድ ኢብኑ አርቀምን ጆሮአቸውን እንደዚህ ያፍተለተሉ ወፈት ወذنا كما سمعت እያሉ እንግዲህ አበሰሯቸው ዘይድ ኢብኑ አርቀም ስለዚህ እንግዲህ ያለው ያ ነው ለረጃና ኢለ المدينه لا يخرجن الاعز منها الاذل ይሄን አሰበ ማድረግ አይችልም የራሱ ልጅ شيء ይዞ ተጠበቀው ለናል ያ ሸባብ ከغزዋ ሲመለሱ أنا الأذل ورسول الله الأعز كالك مدينة كل المقبات هاتشلم سلزه همه بمالم ينالو لأن قدي رسولنا عليه الصلاة والسلام أصحابه التشاتون بما بارر عصبوا لأن ما درى قال شالو منه ليلا تبوك نو قصاو زالي بلنا لنقدي كتبوك كسمالسو ملثموش هنا قدي صحابه جوتام مجاز لنبراتشو ودي سلاساشناتشو كتبلوا በአንድ መንገድ ለመሄድ ትንሽ ጥበት ስለነበረ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኔ በጠሪቅ العقባ ነው መሄደው እናንተ ተወዛችሁ በሚሰፋችሁ መንገድ ሄዱ ሲባል ችን ፍርሷ ተጠቀሙ እነዛ ሙናፊቆች እንደዚህ ሙለሰም ሆነው እንዳይታዩ ማለት ነው አሁንም እንደሚያደርጉት ባዱ አልሙሻጊቢ እዛ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በዛይ በጠባብ መንገድ ሲያልፉ እኮ አስጎፍተው አስበርግገው ግመሏ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ገደል እንዲገቡ የሙናፊቅ ሸር ያሸዋ እዛ ከሩም በሰላም ተመልሰው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አልገላቸው ነው እዚህ እኮ አጎልሰፍ የሚሰግዱ እኮ ናቸው ኢብኑ ኡበይ ማለት እኮ እንደውም ጁምዓ ምን ያደርግ ነበር ብለናል ይሄ መሐመድ የሚለው ሐቅ ነው ኹጥባውን በደንብ አርጋችሁ ጆሮአችሁን ኮርኩራችሁ አዳምጡ ይል ነበር እኮ ውሸቱ እዛ እንግዲህ ኡሁድ ላይ ነው ሱሉሰል ጀይሽ ይዞ ሲመለስ ከዛ በኋላ አስተጋባለሁ ሲል ሰዎች የራሱ ሰዎች ምን አረጉት ከለከሉት ውስጥ ግልጽ አውጥተሃል ካሁን በኋላ የምትለው ነገር የለህም ዑሙማን እንግዲህ እዛም ላይ ከሆነ ሊገሉ አስበው ነበር ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንግዲህ እዛ ላይ ሁለት ሱሐቦች ዘክረና ሁዘይፋ የሚባልና አማር ኢብኑ ያሲር እንግዲህ ሁዘይፋን እንደዚህ አሉ አባራቸው አሏቸው አውቀሃል ወይ አላወቅኳቸውም እኔ ግመሎቻቸውን ነው ያወቅኩት ሰዎቹ ሙለሰሞች ስለሆኑ አለየኋቸውም አሉ ማነው ስማቸው ሁዘይፋ እዛ ነው ከዛለት እኮ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስሞቻቸውን ነገሯቸው ከሌ ናቸው ስለዚህ صاحب سري من يبالال رسول الله صلى الله عليه وسلم في بعد اسماء المنافقين ስለዚህ እንግዲህ ይሄንን ያመጡና ሸይኹ ወኢማሙ المفسرين ጁላስ ነው የሚል ኢብኑ ኡበይ ነው የሚል ተዓይን ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የተዘከረ
እኛ እንግዲህ የምንቀበለው ደሊል እስከሌለ ድረስ መግቢያው ላይ ምን ብያለሁ አላ ኢጥላቂል አያ እንረዳለን እና ይሄንን ያረጉ እንዳሉ አላሁ ሱብሓነሁ ወተዓላ ነገረን ነው ኢብኑ ኡበይ አላ ኒፋቂህ ነው አስለን አላ ኩፍሪህ የሞተው ያ በጁላስ ነው ከተባለ እሱ استثنى ረቢ ብሎ እስልምና ተቀብሎ ሐሱነ ኢስላሙ ሚነ الصحابه ስለ ሱሐባ የጻፉ ሰዎች እንግዲህ ታገኛላችሁ የአልኢሷባ የኢብኑ ሐጀር ኪታብ في من اسمه جلاس مكفت كذلك وصل الغابة مع الزاي سوية الاستيعاب ابن عبد البر وغير هذه الكتب يذكروا تعالى السن طيب ومنهم كالنسوا على الليل على الله سبحانه وتعالى من عاهد الله الله رقا يقبا قال يقبان من بلو لئن آتانا من فضله الله سبحانه وتعالى كترفات كستا لنصدقن والله صدق عن ست على المساكين وجبلو قال يقبا على لنتصدقن نوم ديتش تايتو وده من تقلبتا وده صار تقلبتا تداغم ولنكونن من الصالحين كالله دقاق باروچم والله نهنالن بلو قال يقبا كوست اتشوال صالح እንግዲህ تعرفون ባጭር እንዳልነው ያላህንም የመخلوቅንም ሐቅ ምን ያረገ ነው صالح የሚባለው የተወጣ እሱን እናረጋለን ብሎ ቃል የገባለ فلما آتاهم من فضله الله سبحانه وتعالى ከትሩፋቱ የሰጣቸው ጊዜ لفظ الآية ልብን በል እንግዲህ አታሁ ሳይሆን የሚለው አታሁ ማን እንግዲህ ለሁሉም ይሰጥቃል ብለናል بخلوا به بزاب الله فضل نفقوا بخلوا نفقوا يلالو منفق مالك مساسات على ملقس وتولوا وهم معرضون يا فنقطوا هنا زوروا اسلمنان التقبلوا بالوتم አልሞሉም አላህን ቃል የገቡትን እንግዲህ ቃላቸውን አፈረሱ እንደነሱ እንዳትሆኑ ነው جزاءቸው فاعقبهم አስወረሳቸው ይሉናል ሲፈስሩልን ያ ሸባብ አعقبهم አስወረሳቸው ተካቸው እኮ ነው አعقبው ማለት ምንድነው ተካቸው ኒፋቅ አስወረሳቸው في قلوبهم ቀልቦቻቸው ውስጥ الى يوم يلقونه እሱን እስከሚገናኙበት ቀን ድረስ ይሄ እኮ ሸባብ ዛቻ እኮ ነው ሙተው ተቀስቅሰው አላህን እስከሚገናኙ ድረስ የሚገናኙት በምንድነው ነው በኒፋቅ ነው ከኒፋቃቸው አይወጡም ወለያዙ ቢላህ ምክንያት بما اخلفوا الله በመخለፋቸው ምክንያት ما وعدوه ማለት ቃል የገቡትን ረጋ የገቡትን በመخለፋቸው ምክንያትና وبما كانوا يكذبون የሚዋሹ በመሆናቸው ሳቢያ አላህ Subhanahu Wa Ta'ala ሙተው ተቀስቅሰው አላህን እስከሚገናኙ ድረስ ቀልቦቻቸው ውስጥ ኒፋቅን አስወረሳቸው እንግዲህ ያ ሸባብ ማዕሲያ ወደ ማዕሲያ እኮ ነው የሚወስደው ማዕሲያ ወደ ማዕሲያ ለዛ እኮ ነው ኪባሩ الائمه المعاصي بريد الكفر የሚሉት ለዛ ነው ስለዚህን በማድረጋቸው አላህ Subhanahu Wa Ta'ala ቀልባቸው ውስጥ ኒፋቅን ተካባቸው በደለል ኢማን አለም ያዕለሙ ለመሆኑ አያውቁም ወይ ይወቁ أن الله يعلم أم يوق مهنون سرهم مستراچون بقلباچو قاطرو يازوت النفاق እንደም ያውቀው አያውቁም ወይ ይወቁና ይጠንቀቁ ነው ወነጅዋሁም እርስ በርሳቸው ደግሞ لإدحاض الباطل الحق حق ለማፍረስ የሚሾካሾኩበትን ሽኩሻኪያቸውን የሚያውቅ መሆኑን አያውቁም ወይ ይወቁ وأن الله علام الغيوب الله سبحانه وتعالى مستروچننا ሩቆችን የሚያውቅ መሆኑን አይረዱም ወይ ይረዱ የሚሰሩትን ቀልባቸው ውስጥ የሚሸሽጉትንም ያቅና ይመነዳቸዋል በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይዝትባቸው እንግዲህ هذه الآية سبب النزول የሆነ ሱሐቢ ዘክረው ያ ሸባብ ብዙ ሙፈሲሮች القصة مشهور ومع شهرتها منكرة አልሰበተችም እኮ ያ ሸባብ ሁሉም
ومنهم من عهد الله تفسير ያዳመጠ በአጠቃላይ የሚለው ሰዕለባ የሚባል ሰውዬ አይደል የሚባለው ያጀበው ጭንቅሳኮ ማያቅ የለም ሰዕለባ ኢብኑ ሐጢብ ይባላል በሱ ዙሪያ ነው የወረደችው ግሪሸሮ ሲመጣ ደግሞ بعض التفاصيل ይኖረናል من العجيب السعديም ይሄንን ምን አድርገው ይሄዳል ቅራር አድርገው ነው የሚሄዱት ይቀርራል አስለን አይሰብትም ቂሳው المهم እንግዲህ የሚሉት በእኛ ሀገር ደግሞ የሚቀሱስልን ባፍ ደግሞ ትንሽ እኩትቦች ላይ ማለት ተገኘ المهم ሰግዶ ቶሎ ይወጣ ነበር አሁን ሲቀሱስ ሰግዶ ቶሎ ይወጣል ሰግዶ ቶሎ ይወጣል 3 ቀን ሙታባ አረጉት ነብያችን ተላሰነ በኋላ ሲያዩት ስለላው የሚለው የተጻፈው ضعيف እንኳን ቢሆን እሱ ነው መጥቶ ዱዓ አድርጉልኝ አላቸው የሚባለው ሶስቴ ሲወጣ ሶስተኛው ላይ ያሰበቱት እንግዲህ ሰው መሃል ስለማይፈضሑ ይላሉ ምን ነው አንተ ሰውዬ መስጂድ እኮ ማይረጋጋው ሙናፊቅ ነው መስጂድ ላይ አትቆይም ሰግዶ ቶሎ ትወጣለህ ሶስት ጊዜ አየሁ እቺ خصلة من خصال المنافقين كنات አሉት ይሉናል ያ ረሱላህ ከጠየቅኩኝማ ለሐጃ ነው የምወጣው ምንድን ሐጃ ኑሮ ያሶጋሁን ለብሼ የሰገድኩት ጋቢ እቤት ያለው ልብስ እሱ ብቻ ነው እኔ ሶጋ እሱ ለብሼ ሰገርኩ እሷም እንግዲህ ወቅት እንዳይተአخرባት አሁን ሂጄ ይሄን ጋቢን ሰጥቻት ይሄን ለብሳ ነው መስገደው እኮ እሷም አላቸው ይላል እና እንደውም ምክንያት አገኘሁኝ ዱዓ ያርጉልኝ በጣም ድህነት ችለነው ነው እንጂ ይሄው እዚህ ደረጃ ደርሰናል ድህነታችን ሲላቸው እንግዲህ እዛ ወደ ተጻፈው እንገባለን ቀሊሉን ተአዲ ሽክራ ኸይሩን ሚን ከሲር ላ ተطيقه አይ አደርሳለሁ እዚህ እንደተባለው ለኢን አታኒ አላሁ ሚን ፈضله ያንን አለ ዱዓ አደረጉለት ፍየል አገኘ ገዛ ያቺ ፍየል እንግዲህ በእኛ አባባል በዚህ በገጠር አባባል ትል የምታውቁ ከሆነ እንዴት ልበዛች ይችላል ተራባች መዲና ደግሞ ከተማ ናት ከተማኒ ንየማ ከተማው ጠበበኝ ብሎ ወደ ዳር ኢላ طرف المدينه ወጣ ያው 5 ወቅት ሶላት ደህና ይሰግድ ነበር ቀስ ይያለ ራቅ ሲል አሁን ዙሁርና አስርን ብቻ ጀማዓ መስገድ ጀመረ ይላል ደግሞ ሲበዙ በዛ ሄድ ያለና ራቅ ሲል ደግሞ من الجمعه الى الجمعه እንጂ አይመጣም ነበር ይላል በሳምንት አንድ ቀን እያለ የበዛ ሲመጣ ከናካቴው ምን ሆነ ተው ያ ወይሐ ሰዓለባሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለምና እዛ በኋላ እንግዲህ ሶደቃ ዘካ ሲወርድ ላኩ እዛ ላይ እሱ እንግዲህ ማሄ ኢላ እኽቱል ጂዚያ አለ ከዛ በኋላ ቢነድም እንኳን ዘካውን ይዞ ቢመጣ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘካህን ምን አታርግ ተብያለሁ አሉት ይላሉ እንግዲህ ያ ሸባብ في الصحيح ያለው ያለንም حتى المتن ሰነዱ እንኳን ሰነዱ ላይ እንግዲህ علي بن يزيد አልአልሃኒ አለበት በጣም ضعيف جدا ብለዋል معان ابن رفاعه كذلك لين الحديث እነማን ሐዲሱን ቂሳውን ضعيف እንዳረጉት እናያለን المهم ይሄ አይሰብትም በሸሪዓችን ማሻባ ማኒ አዘካ ምን ይደረጋል ነው ያለው በግድ ይወሰድበታል في الصحيح ያለው ቆስ ነው በግድ ኢማም ይወስድበታል አልሰጥም ገንዘቤን ማን ይነካል ካለ ወቃቲሉ ዳፊዕ አማሊ ካለ ወልይ الامر ምን ያረጋዋል ይጋደላል ስለዚህ እዛም ሁክም ጋር ይሄ ቂሳው ምን ያረጋል ይያልና ያጀባ تعارض ያረጋል المهم للاستفاده ቂሳው አይሰብትም ነው ሪሳላ ሙስተቂላ ጽፈዋል ይባላል ይሄ ረቢዑ ሻም ተብለዋል የሚባሉ ሰውዬ ማን ነው ስማቸው ያጀባ من تلاميذ الألباني الكبار سليم بن عيد الهلال ساتشو رسالة الله يبالا عنوانها الشهاب الثاقب في الرد عن ثعلبة بن حاطب بدي زالي بدري اندهونه يناقرالو سويه صحابي هذا من دين مانو يلالو بدري نو بلو الشهاب الثاقب في الرد عن ثعلبة بن حاطب رسالة الله يا جنة سو انجدي يا نو ونعود إلى تفسير الشيخ رحمه الله
قوله تعالى كالذين من قبلكم إلى آخر الآية يقول تعالى محذرا للمنافقين الناس يستنكك سيون أن يصيبهم ما أصاب من قبلهم كالناس بستفيت يالو ما برسبوتشين يغنينك عذاب انداينكاچو يستنككاچو سيون من الأمم المكذبة قوم نوح وعاد وثمود وقوم إبراهيم وأصحاب مدين والمؤتفكات أي قرى قوم لوط فكلهم أتتهم رسلهم بالبينات እንግዲህ ሳዕዲ ኩልሁምን መቀደራቸው ከቅድም ካልነው እሽካል ምን አረጉ አተትሁም ወደ ሙእተፊቃት ነው ስንል ከዛ እሽካል ምን አሉ خرجنا ኩልሁም አሉ قوم نوح ካለው ጀምሮ ወደ አለው ነው የሚመለሰው ነው አልተቀራም እሱ ነው እንዴ يتقرى مسلمين برغطي وعد الله المنافقين والمنافقات والكفار نار جهنم خالدين فيها هي حسبهم ولعنهم الله ولهم عذاب مقيم جمع المنافقين والكفار في نار جهنم مستنجدي يسبسباتشو واللعنة والخلود في ذلك لاجتماعهم في الدنيا على الكفر والمعاداة لله ورسوله والكفر بآياته يقرأت مسلمين انجدي هل تقرأم كتبال يو قرآن وقوله كالذين من قبلكم إلى آخر الآيتين يقول تعالى محذرا للمنافقين أن يصيبهم ما أصاب من قبلهم من الأمم المكذبة قوم نوح وعاد وثمود وقوم إبراهيم وأصحاب مدين والمؤتفكات أي قرى قوم لوط عليه السلام فكلهم أتتهم رسلهم بالبينات بينات سيفسروا أي بالحق الواضح الجلي المبين لحقائق الأشياء فكذبوا بها فجرى عليهم فالناس لا يفسر ستكست ما قص الله علينا فأنتم أعمالكم شبيهة بأعمالهم نانتم منافقون سراتشو ينسون درجيت تمثلالك استمتعتم بخلاقكم أي بنصيبكم من الدنيا فتناولتموه على وجه اللذة والشهوة يعني الدنيا تعدرشاتشون انجليز تتقمت على وجه اللذة والشهوة معرضين عن المراد منهم እንግዲህ የተሻበት ነገር ያፈነገጣችሁ ስትሆኑ እንግዲህ ኒዓማ አላህ የሰጠህ ለተስተዒነ ቢሂ አላ ጣዓቲላህ ነበር ያንን ሳትግምት ሳታስገቡ ለዛ ለመክፈልና ሊቀዳኢ ሸህዋ ብቻ ተጠቀማችሁ እንደነዛ እንዳለፉ ሰዎች واستمتعتم به على معاصي الله واستعنتم به أي بنعم الله أو بما رزقكم الله على معاصي الله ولم تتعد همتكم أصابتوا على اللفتش منه وإرادتكم ما خولتم من النعم كنعم يعني يتسطعتون بيتش على سبيل اللذة والشهوة كما التكم ودليل على اللفة من أنت إرادة النهمة كما فعل الذين من قبلكم وخذتم كالذي خاضوا أي وخذتم بالباطل والزور وجادلتم بالباطل لتدحدوا به الحق فهذه أعمالهم وعلومهم ينسو سرانا علوم وچاچو يچاون يالفتچونا استمتاع بالخلاق وخوض بالباطل فاستحقوا من العقوبة والإهلاك كما اتفقت مالتنا إهلاك يأهلك مصدر ما استحق من قبلهم ممن فعلوا كفعلهم ينسو ناينت انجدي سرا يسروا يتقبوتن تقبو وأما المؤمنون فهم وإن استمتعوا بنصيبهم وما خولوا من الدنيا الله يرزقاتهم يتقماتهم بيتقموا انقال فإنه على وجه الاستعانة به على طاعة الله بما تاقز ملكنا بالله طاعة. وأما علومهم علوم المؤمنين فهي علوم الرسل عليهم الصلاة والسلام وهي الوصول إلى اليقين في جميع المطالب العالية وده يقين مدرس بتأم كف كالو تفلاقي وجه نقر وجه لا يباتك علي
والمجادلة بالحق لإدحاض الباطل سراتشو كونه دقم يهنو قوله فما كان الله ليظلمهم إذ أوقع بهم من عقوبته ما أوقع استكاكيه يقرهون ينيا ميلو إذا وقع بهم من عقوبته ما أوقع إلى أيهدم سلازه ميبالو كذالوا قتلا يالتشو ألف ودواوا تواننا إذ أوقع بهم من عقوبته ما أوقع من نسخة الليل إذ أوقع صواب السنة إذا وقع سيون إذ أوقع ولكن كانوا أنفسهم يظلمون حيث تجرؤوا على معاصيه بالله وانجل انجليس لا تدافروا وعصوا رسلهم واتبعوا أمر كل جبار عنيد رسله بالانجلي يا اقتباسنا من الآية تورو نبر رسلهم يا سيدا نعم رسله الله نعم السنة موافقه والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض إلى آخر الآيتين لما ذكر أن المنافقين بعضهم من بعض نسخة بعضهم أولياء بعض من بعض ذكر أن المؤمنين بعضهم أولياء بعض ووصفهم بضد ما وصف به المنافقين ذلك يأمرون بالمنكر وينهون عن المعروف ويقبضون أيديهم نسوا الله فنسيهم نبر بزا قلباج مؤمنوችን وصفه طيب فقال والمؤمنون والمؤمنات أي ذكورهم وإناثهم بعضهم أولياء بعض في المحبة والموالاة والانتماء والنصرة انتماء انقدي متقات انتساب تنتسب إلى المؤمنين كذلك من النماء وكتبالم كتر معباسات يالبه يمؤمنوችን كتر انجي يمنافق يكفاروችን سواد አይደለም تكثير مارك يالب يأمرون بالمعروف وهو اسم جامع لكل ما عرف حسنه من العقائد الحسنة والأعمال الصالحة والأخلاق الفاضلة وأول من يدخل في أمرهم أنفسهم يأمرون مريا راسوቻቸውን ነፍሶቻቸውን ይጠብቃሉ ራሳቸውን ያዛሉ وينهون عن المنكر وهو كل ما خالف المعروف وناقضه من العقائد الباطلة والأعمال الخبيثة والأخلاق الرذيلة وشاشة سنة مقباره ويطيعون الله ورسوله أي لا يزالون ملازمين لطاعة الله ورسوله على الدوام أي وتمنى والزالة انقدي مستمرون ناتشو أولئك سيرحمهم الله أي يدخلهم في رحمته ويشملهم بإحسانه رحمة جنة يسلباتشوال بإحسانه يكاتتاتشوال إن الله عزيز حكيم أي قوي قاهر ومع قوته فهو حكيم يضع كل شيء موضعه اللائق به الذي يحمد على ما خلقه وأمر به ثم ذكر ما أعد الله لهم من الثواب فقال وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار جنات جامعة نبر مبالة وعد الله المؤمنين والمؤمنات جنات هذا اللي له بكسر حركوا عليه جامعة مبالة جنات نكو من دم يارب يالله يا شباب ها منصوب كونه منصوب سلوانا صفة المنصوب من دم يهانو منصوب نو جامعة لكل نعيم وفرح سقاننا دستان هلو يسبسبج يونس جنة قال قبطولاچوال خالية من كل أذى وترح ترح كره مالتنا ترح ضد الفرح كأذى كذر كشرنا كمتطلا ነገር ደግሞ ያገለለች ይሆን تجري من تحت قصورها ودورها يدار جمع ودور ديارم يجمعال واشجارها الانهار الغزيرة الكثيرة مالتنا غزير المروية للبساتين الأنيقة تمام متقرط مالتنا مروية من أروى يا أروى اسم الفاعل للبساتين يبستان جمالات كلتوچن متاتتا الأنيقة الطيبة الجميلة التي لا يعلم ما فيها من الخيرات والبركات إلا الله تعالى خالدين فيها لا يبغون عنها حولا ومساكن طيبة في جنات عدن قد زخرفت وحسنت
وأعدت لعباد الله المتقين زخرفت مالت እንግዲህ የተሸላለመች ተጋጋጠች حسنت مالت ያሳመራት وأعدت የተዘጋጀች አለች እኮ አሁን ጀነት ተخلقا قرطاب مرآها እይታዋ በጣም የሚያምር የሆነ وطاب منزلها ቤቷ መስፈሪያዋ ያማረ የሆነ ومقيلها من القيلول وجمعت من آلات المساكن العالية ما لا يتمنى فوقه المتمنون እንግዲህ من المساكن من الغرف العالية እዛ ያሉ ሙዒዳቶችን ዕቃዎችን ተሚመኝ ሰው ከዛ በላይ ሊመኘው ማይችልን አላቶች ያካተተች የሆነ حتى إن الله تعالى قد أعد لهم غرفا في غاية الصفاء والحسن يرى ظاهرها من باطنها وباطنها من ظاهرها فهذه المساكن الأنيقة التي حقيق بأن تسكن إليها النفوس نفسك للرقاق ويتقبات يونت وتنزع إليها القلوب قلبك لقوتتنا ودسوا وتشتاق لها الأرواح لأنها في جنات عدن أي إقامة لا يضعنون عنها لا يرتحلون عنها ولا يتحولون منها ورضوان من الله يحله على أهل الجنة أكبر مما هم فيه من النعيم فإن نعيمهم لم يطب إلا برؤية ربهم ورضوانه عليه يا الله كالايو الله رضوان كالا سفر الله نعيماتشو በጣም طيب አይሆንም ይሄንን ሁለቱንም አላህ Subhanahu Wa Ta'ala ያረግላቸዋል ولأنه الغاية التي أمها العابدون رضوان الله እንግዲህ አላህን የተገዙ ሰዎች በአጠቃላይ የሚቀስዱት የአላህን ሪዷ ማግኘት ስለሆነ والنهاية التي سعى نحوها المحبون አላህን ወዳጆች እንግዲህ የተንቀሳቀሱለት ታርጌት መጨረሻው ኢላማው رضا الله ማግኘት ስለሆነ فرضا رب الأرض والسماوات أكبر من نعيم الجنات ذلك هو الفوز العظيم حيث حصلوا على كل مطلوب مفلقوتن ሁሉ ስላገኙ وانتفع عنهم كل محذور متنككوت مفروت ስለጠፋላቸው وحسنت وطابت منهم جميع الأمور ጣጣቸው በአጠቃላይ ውብ ስለሆነላቸው فنسأل الله أن يجعلنا معهم بجوده آمين وقوله يا أيها النبي جاهد الكفار إلى نهاية الآيتين يقول تعالى لنبيه صلى الله عليه وسلم يا أيها النبي جاهد الكفار والمنافقين أي بالغ في جهادهم يديه جاهد صيغة المشاركة كونوا مثله جاهد هذا اللي يقولوا نامي تقمن من النويالون مبالغا يمران يديه فاعل وكذلك فعلم تفعلم ራሳቸውን የቻለ ማዓኒ አሏቸው ከዛ ከራሳቸውን ከቻሉት ማዓኒ ያሻገር ደግሞ ለምንም ይመራሉ ለሙባለጋ ለተከሉፍ ለምን የሚሉት ነገር አለ እንደዛ ነው አሁን ይሄ ላይ والغلظة عليهم بما تنكر بالنص ላይ حيث اقتضت الحال الغلظة عليهم ጸባው እንግዲህ ሁኔታው የሚያስፈልገው በእነሱ ላይ ማጠንከርን በሆነ ቦታ በሆነ ሰዓት ጠንከር አርግባቸው لا تلل لهم وهذا الجهاد يدخل فيه الجهاد باليد والجهاد بالحجة واللسان فمن بارز منهم بالمحاربة فمحاربة እንግዲህ مظاهرة ግልጽ የሆነ فيجاهد باليد واللسان والسيف والسنان والبيان ملم نسخة ينورا ومن كان مذعنا للإسلام بذمة أو عهد ደግሞ ካፊሩ ነው ሲያበቃ ለስልምና ከተናነሰ ዚማ ኑሮት የጅዝያ ምናምን እየሰጠ ወይ አህድ ተሰጥቶት من ولي امر المؤمنين እንደዛ ያለ ከሆነ فانه يجاهد بالحجة والبرهان እንግዲህ ዚማ ያለው ዚሚ ሆኖ አህድ ያለው بالسيف والسنان لا يجاهد حجة ተሰጣዋለህ እንዲያምን ويبين لهم محاسن الإسلام ومساوئ الشرك والكفران والكفر ملم نسخال እዛው እንግዲህ ዝምይ ነው ብለ ዝም አትለውም ሙዓህድ ነው ብለ ዝም አትለውም ሙዓህድ ነው ብለ ሁጃ ተሰጣዋለህ ሁጃ ታቆምበታለህ محاسن الإسلام تشرحለታለህ مساوئ الكفر والشرك እሱን ያብራራህለት ሙጃሃዳ ታረጋዋለህ فهذا ما لهم في الدنيا وأما في الآخرة فمأواهم جهنم
أي مقرهم الذي لا يخرجون منها مقرهم بلو سيابك قد جهنم سلتكانوا على كل الأحوال دوميرون ما أنساتشو من هنا مبالو مقركون وبئس المصير طيب يحلفون بالله ما قالوا ولقد قالوا كلمة الكفر أي إذا قالوا قولا كقول من قال منهم لا يخرجن الأعز منها الأذل والكلام الذي يتكلم به الواحد بعد الواحد في الاستهزاء بالدين وبالرسول صلى الله عليه وسلم فإذا بلغهم أن النبي صلى الله عليه وسلم قد بلغه شيء من ذلك كذلك قالوا تابابا لنقدي لنبياتين درسوا المبال وري سيدرساتشو جاءوا إليه يحلفون بالله ما قالوا قال تعالى مكذبا لهم ولقد قالوا كلمة الكفر وكفروا بعد إسلامهم قدي آية بعد إيمانهم حلالهم بعد إسلامهم ظاهرون فلم يسمسلون فإسلامهم السابق وإن كان ظاهره أنه أخرجهم من دائرة الكفر ككفر سركل انقدي وطاچون قال بمثل ظاهرا فكلامهم الأخير ينقض إسلامهم ويدخلهم بالكفر في الكفر ملال العلم بابانا ينزاب وهموا بما لم ينالوا وذلك حين هموا بالفتح برسول الله صلى الله عليه وسلم في غزوة تبوك جزما انقدي بز فسروا الإمام السعدي رحمه الله قدم يعلنونه سيملسوا الزاتي طباب طابقين لاي نبياتنا صلى الله عليه وسلم አደጋ ለማድረስ አስበው ስለነበረ አልተሳካላቸውም فقص الله عليه نبأهم የነሱን ታሪክ ቂሷቸውን አላህ ወህይ ያወረደና ነገራቸው فأمر من يصدهم عن قصدهم ከዛ ከቀስዳቸው የሚከለክላቸው ከሷሃባ እንግዲህ አዘዙ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማናቸው ብለና حذيفة اضرب وجوه رواحل فلان وفلان هدنا እንደዛ አሉ وجوه رواحلهم በሰውት ምታባቸው አሏቸው እንግዲህ በሰውት ይሄዱ ወደ አፋፉን ሲሏቸው ተበታተኑ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በሰላም አለፉ በኋላ እንግዲህ ናቃቸውን ሚነዳው ያው ቅድም ያልነው ሱሐቢስም ነበረ المهم አውቃቸው አሉ የሰዎቹን አሉ ቀደም እንዳልነው የዛለት ጀምሮ እንግዲህ ሷሂቡ ሲሪ ረሱልላህ በመባል ይታወቃሉ ዑመር ይመለሱ ነበር ወደሳቸው ብለን ብዙ ጊዜ ብለናል والحال انهم ما نقموا وعابوا من رسول الله صلى الله عليه وسلم الا ان اغناهم الله ورسوله من فضله بعد ان كانوا فقراء معوزين ምንም የሌላቸው ማለት ነው معوز وهذا من اعجب الاشياء ስራቸው የሙናፊቆች እንግዲህ የሰጠህን ሰው ኢማን እንኳን ባይኖር እኮ ያስበብ ሰው ውሻ እንኳን የሰጠውን ቁራሽ የጣለለትን እኮ ያቃል ሲመጣ ምን ያረጋል ጀራት እንደዚህ ያለ ይከተል ድንጋ ደግሞ ተወረወርክበት ያውቃል ስትመጣ ምንድነው ቦታ ይይዛል እነዚህ እንግዲህ ሸር من الكلاب المنافقون عجب نوال أن يستهينوا بمن كان سببا لإخراجهم من الظلمات إلى النور ومغنيا لهم بعد الفقر وهل حقه عليهم إلا أن يعظموه ويؤمنوا به ويجلوه ينبر حقه يا رسول الله صلى الله عليه وسلم حق عندنا يكدك قالوا ጨለማዎች የደብራን እስልምና ይዘውላቸው መጡ ተዲነት አከበሯቸው ሰጥተው وكذلك እንግዲህ የሚገባው ይሄን ማድረግ ነበር فاجتمع الداعي الديني وداعي المروءة الإنسانية بين هلالين صفوتا እንግዲህ የዲንም ሰበብ ሰውየውን ለማላክ የሰውነት ራሱ የሩጁላ አንፃር እሱም ተሰብስቦ ነበር ሁሉንም خلፉ ثم عرض عليهم التوبة فقال فإن يتوبوا يكو خيرا لهم እንግዲህ ሰበቡ ያ ነው ከተባለ ጁላስ ኢብኑ ሱወይድ እሱ بسبب هذه الآية حسن إسلامه لنا لأن التوبة أصل لسعادة الدنيا والآخرة وإن يتولوا عن التوبة والإنابة يعذبهم الله عذابا أليما في الدنيا والآخرة في الدنيا بما ينالهم من الهم والغم والحزن على نصرة الله لدينه وإعزاز نبيه صلى الله عليه وسلم وعدم حصولهم على مطلوبهم مفلقوا على مجنيته وفي الآخرة في عذاب السعير وما لهم في الأرض من ولي يتولى أمورهم ويحصل لهم المطلوبة ولا نصير يدفع عنهم المكروه وإذا انقطعوا من ولاية الله تعالى
فثم أصناف الشر والخسران والشقاء والحرمان እንግዲህ ከአላህ ዊላያ ሲቋረጡ እነሱ እዛ ቦታ ሌላ ምንም የለ የሸር አይነቶችና የክስረት አይነቶች የድለቢስና የመከልከል አይነቶች እነሱ ናቸው የሚነባበሩባቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይነግረናል ስለዚህ የሰማነውን አውቀን ተጥቢቅ ላይ ከተጥቢቅ በኋላ ደግሞ በማስተላለፍ ላይ مبراتات ينوربنال نو تم الزمن نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه